Aman. مساء الخير جميعا. Good evening everyone. We're just waiting for more people to join us and then we'll start.
ننتظر شوية إذا سمحتوا، وبعدين بس عشان نتأكد إنه أكبر عدد من المشاركين راح يشتركوا معه. دكتور طلال بالجامعة أهلين، هلا هلا حنان دغمش يا أمي، هلا أهلين. حبيبي، مرحبا، كيفك؟ نهى وهبة لين هلا معك. هلا هلا بيكي. أهلا دكتورة فردوس، كيفك؟ دكتورة فردوس معنا مش هيك؟ فبعدكم قد يعني ملأ النموذج المطلوب وبعضكم لا. هلا هذا النموذج مهم، واللينك ممكن تحطه نرمين على تشات حتى تنقلوه، لأنه هذا بدلنا في إحصائيات عنكم، العمر والدراسة والآخره، لأنه هذا بدلنا كيف مستوى الوركشوب والتريننج راح يكون. وبوعدكم أنه راح يكون في محاضرات قيمة في أثناء الوركشوب من قبل خبراء في الموضوع، وأيضا راح يكون في دورات تدريبية بتبدأ بشهر 2. لكن حاليا نحن الليفينج لابز هي عبارة عن أبحاث بيقوم فيها المسؤولين عن الليفينج لابز، بحيث يتعرفوا معكم شو أهم الأشياء اللي بتعتقدوا إنها ممكن الاستفادة منها من التقنيات الحديثة الرقمية، من فيرتشوال رياليتي يعني الحقيقة الافتراضية، والحقيقة المعززة augmented reality، وهكذا. By the way, is there anyone who doesn't speak Arabic with us? الجميع بحكي عربي. Everyone speaks Arabic here with us. I don't speak Arabic. I'm sorry. Okay. We will translate. So. Okay. Don't worry. I mean, just be patient with us, and we will translate so that everyone is aware of what we're trying to do. And okay. As I was saying, we are presenting today the project so that everyone knows what the project is about. We also kindly ask that you all fill the form, because the statistics about you tell us what level the training will be and what level the workshop should be, so that if it turns out to be too difficult, we'll try to explain better and more the difficult terminologies. We're dealing with ICT technologies in order to promote cultural heritage. فنحن رح نستعمل التقنيات الحديثة في عملية الترويج السياحي. بالنسبة للمشروع نحن بنشتغل في الفترة بالذات. هلأ نرمين مشكورة وضعت اللينك اللي منه تقدر تعبي الفورم، رجاء عبوه كله وقدموه، بنكون شاكرين لكم. اوكي. There is a form, the link for which Narmeen has put on the chat. So please, everyone should fill the form on the link that we can get the full. We have now 75 participants.
have tried to add more people, but in any case, I think it's time to start. So Narmeen will be presenting the project to us. She will put an English version of the project, of the presentation, and she will speak in Arabic and English so that everyone can understand. Okay, Narmeen. Okay, so I will share my screen now. الكل سامعني? I hope the sound is yes. Good. Yes. Good. Okay. So, أهلا وسهلا في الجميع. Welcome everyone. My name is Narmeen Merji. I'm the ICT expert here at GSSREC, the Jordan Society for Scientific Research. And the Jordanian partner of the iHeritage project in Jordan. And so discussing the iHeritage project, the ICT Mediterranean platform for UNESCO cultural heritage, راح نحكي عن مشروع iHeritage. بشكل عام راح ندخل بمعلومات خاصة بال overview. It's an overview of الobjectives تبعت المشروع, مين البارتنرز تبعونا, expected achievements بآخر المشروع and so forth. فالمشروع هذا it's a collaboration between six Mediterranean countries. الهدف منه the approach it takes will promote cross-border technological transfer. رح يكون عنا في living labs اللي انتم رح تشاركوا فيها, industry academic collaboration, عنا finally the creation of spin-offs, new products using the latest ICT technologies اللي هم augmented reality, virtual reality, mixed reality and holography, 360 videos and so forth. ورح نحكي عنهم شوي أكتر. الفكرة منه بالآخر إنه to enhance the level of interpretation of the Mediterranean UNESCO cultural heritage and to finally maximize the commercialization of research results. Thematic objectives هي خصائص الأهداف المشروع النهائية بشكل مبسط أو general. It's to support education and research ونخلق collaboration بين هدول التنين. Technological development and innovation. نستعمل آخر التكنولوجيا اللي صدرت في تعزيز المواقع الأثرية والزيارات السياحية لهذه المناطق الستة اللي نحن نحكي فيها هلا. Promoting economic and social development. The priority بالآخر هو to support high technological transfer and commercialization of research results زي ما قلنا في السابق. بنعرف إحنا إنه في كتير socio-economic challenges في عنا في مناطقنا. خاصة في المناطق. مشروع هيرتيج تاكلز هاي تشالنجز خاصة في مجال economic trends, unemployment, business development and innovation. فبهذا الخصوص iHeritage it will foster active involvement of young people, females, needs. راح ياخذوا جزء بهذا المشروع, راح يشاركوا. فالهدف انه نخلق مشاركة فاعلة بين جميع افراد المجتمع خلال الليفينج لابس, التريننج كورسز اللي راح تصير, وبالاخر راح ينتج عنا سبين اوفز, انتربرايزز, برودكتس اللي راح تنشر, and it will be supported by this project. Moreover, to support collaboration بين الجامعات, بين الشركات, research and practice, they need to come together, that are devoted to the creation of augmented, virtual and mixed reality products اللي راح احكي عنهم هلا كمان شوي. بالآخر, also this project will also support training services that will also contribute to developing skills للناس المشاركة, وراح تقلل ما بين الفرق بين السكيلز والكواليفيكيشنز والسكيلز المطلوبة في الليبر ماركت basically. فأهم المشاكل that we are tackling in this project إنه there's a scarce development of innovative products and services بمجال tourism والcultural heritage. فالindustry 4.0 يعني the Internet of Things, Artificial Intelligence, Machine Learning, Robotics, Big Data, Extended Reality Applications, هاي كلها عم تطلع, بس it needs to tackle more the field of tourism and cultural heritage in specific. Non-adequate measures to digitally valorize Mediterranean and tangible cultural heritage. And lack of, ما فيش عنا platform, we don't have a platform that's specifically used for augmented, virtual, mixed reality applications and technologies for intangible and tangible cultural heritage for these areas. And there's a wide gap between the level of information, services, and ICT data access that is offered. سواء للباحثين, للمشاركين, للناس, and so forth.
So there's a profound digital divide of access to innovation culture between the northern and southern Mediterranean shore. There's a lack of skilled workforce, entrepreneurial human capacity that is trained specifically in these fields, let's say. And there's a lack of systematic collaborations between the science academic institutions and the practical fields, companies, and so forth. And there's a lack of common promotional platforms for creative industries. So all these issues, they need to be tackled and will be tackled with this project. فإحنا عم نستهدف التارجت جروبس الفاينل بنفيشيريز اللي راح يستفيدوا من هذا المشروع عندنا بحوالي 300 ريسيرشرز 300 باحث اي سي تي سبيشاليزد ستاف 50 بير كونتري من المشاركين معنا عندنا 300 بابليك اوثورتي ستاف اتليست 3000 شركه صغيره ومتوسطه الحجم وستارت ابس وراح ينتج من المشروع كمان عندنا 6000 اشخاص متعاطين عن العمل والدراسه young people and women عندنا 10 مليون tourists that are visiting UNESCO cultural sites that are involved في هذه المواقع. We're talking about 2 million general users راح يستعملوا هاي السيرفيسز راح تطلع من المشروع online and off the site. تحطي لي ماي صحنه هذا. 25 million local population living on the UNESCO sites that are involved. فالجيوغرافيك كفرج البارتنرز عندنا في عندنا in Italy, Spain, Portugal, Jordan, Lebanon and Egypt. في إيطاليا في عندنا وزارة السياحة tourism المسؤولين عن الموضوع castles and medieval cities institute عندنا جامعة باليرمو قسم العمارة في إسبانيا في عندنا chamber of commerce في عنا University of Algarve في البرتغال في عنا الأردن عنا طبعاً لازم نذكر دائرة الأثار العامة هي شريك رئيسي معنا في المشروع والجمعية الأردنية للبحث العلمي والريادة والإبداع في لبنان في عنا Lebanese American University وفي مصر في عنا اتحاد منظمات الأعمال المصرية الأوروبية سيبا فالمشروع هو مقسم على مدة سنتين على 6 work packages الwork packages رح نحكي لكم وين صرنا وين احنا رح نكمل مع بعض فالpreparation and management is done communication is ongoing هاي الwork package of communication رح سوف تستمر إلى الفيفث سمستر لأنه of course it's important to keep updating this info and keeping communication between the partners and whoever is involved the participants and the labs وننشر المنتجات اللي بتطلع من هذا المشروع على أوسع نطاق And living labs, which are taking place. Then we have the working package four, which is establishing. And finally, capitalization and commercialization of the products, المنتجات المستحدثة في هذا المشروع. فإحنا راح ننطلق إلى الكوميونيكيشن وبشكل سريع راح ندخل على إيش البرودكتس راح تطلع. زي ما قلت الكوميونيكيشن is ongoing. هو مدار من قبل partners تبعونا our partners in Egypt are managing this. The output of the communication phase is the information communication plan that was done, press releases and newsletters, اللي كمان نشرناها كتير بالأردن بجميع البارتنرز المشاركة. Augmented brochures are currently under development and will be produced soon. We have augmented reality, social media marketing, Facebook, Twitter, and so forth. هذا راح ندخل عليهم بشكل سريع. The augmented brochures اللي راح توصل قريباً. The content تبعها جاهز. It has been developed with the help of two experts. Nareen, please slowly because if people are reading the English, then okay. They will miss. Yeah, please. Sure. Okay. عندنا augmented brochures. Augmented brochures are being developed. هلا حاليا مع two experts. We have the local guide in Petra, Mr. Yusuf Alhilou. He has several years of experience in this field, and we have an expert archaeologist, Dr. Khairiya Amr. And with the help of Dr. Talal, the brochure, the content, and the stories, they have been picked specifically to be presented بطريقة مختلفة عن أي شيء شفناه من قبل في brochures خلال الفترة. فيها معلومات كتير قيمة that will widen your understanding. وراح تكتشف اشياء كثير ما كانتش يعني ما كانش حدا يعرفها قبل عن الفتره بهاي الطريقه
especially لأنه it's being transformed from paper to a three-dimensional space. It's not only videos, images, and text. It's going to be three-dimensional. راح تكون متفاعلية, interactive, and it can actually take you خلال tours في مدينة من خلال هاي البروشور. It's immersive in many, many ways. We have also, as we said, they will be in production soon. And of course, if you stay tuned to our Facebook, Instagram, and Twitter channels, you will know when they will be provided. And we post regularly على هذه المواقع. And we go to 360 video trailers, which is one of the outputs of the communication. أكيد you've seen many 360 videos. فهاي الأشياء رح ننتجها ل البترا. As you see, you will have interactive videos, not only in form of 360s, but also in form of 3D reconstructions. اللي راح نحكي عنها بشكل سريع جدا. This is an example of, an example of the 360 video that you can probably see. Moving on. To there are of course guidelines for project sustainability, and at some point راح ينتج بالآخر native application خاص في iHeritage, والproducts اللي راح تطلع برضو راح تكون لها علاقة في هذا ال application, the production of an iHeritage app اللي ممكن واحد يستعمله on site, off site, and have access لكل الداتا اللي راح تنتج. كمان راح يكون عندنا co-publications اللي هي هتكون شراكات بين الطلاب, الباحثين, الاكسبرتس, companies, وراح ينتج عندنا ابحاث متعلقه في موضوع الانتانجبل والتانجبل كالتشرال هيريتج واستعمال الاي سي تي تكنولوجيز. Immersive banners, landing pages. حاليا احنا عندنا landing page لمشروع هيريتج في الاردن. You can visit it in Instagram profile. Immersive banners راح يكونوا it will take you to augmented reality or virtual reality experiences. You can explore Petra in a different way, مش مجرد صور وفيديوز. كمان بالآخر راح يكون عنا AR VR content for web platform. فمش مجرد إنه wearing a virtual reality head mounted displays or glasses or just using telephone or even the screen. هاي الأشياء, هاي content, 3D content will be available on a platform for cross-platform using, يعني على أكثر من جهاز بأكثر من طريقة, ممكن واحد يوصل لهاي المعلومات ويستفيد منها و basically experience what we are trying to create through the browser. فهيك بنكون إحنا حكينا عن الـ outputs. Of course هذا كله راح يكون في translation للمعلومات, promotional materials. It will not only be in Arabic, to be translated to all languages that are provided حسب البارتنرز تبعونا. ندخل هلا على الليفنج لابس, نعطي overview انه what is expected, ايش عم بيطلع من هذا المشروع, و let's more understand the outputs of it. So we have the research agreements, followed by training, followed by the creation of innovative products. Armin, slowly, slowly. Yeah. The transition from one slide to the other. It's quick. Okay, because I'm trying to get to the living labs part without taking too much time from everyone. Okay, no problem. Okay, so and the living lab outputs, we will have the research agreements, as we said. We have the training. We have followed by the creation of innovative products and services, prototyping and testing, which will be the final step. الفكرة اللي عم بتصير هنا إنه في عنا رح ندخل فيهم واحدة واحدة. حتى نعرف تسلسل الأشياء اللي عم تصير. فresearch agreements they will be held بين الجامعات, باحثين, scientists, experts, small medium enterprises, startups, حتى يعني شركات هلا موجودة. الهدف منها إنه to develop prototype or test products services رح تنتج من هذا المشروع. هذا كله رح يكون خلال cross border community اللي رح ينتج. وبالآخر it will be guided to produce innovative products باستعمال تقنيات الـ augmented, virtual and mixed reality. أنا ما دخلتش كثير في الـ augmented, virtual, mixed reality شرحهم basically, بس in general
virtual reality لما تكون أنت محاط في عالم افتراضي. The real world, العالم الحقيقي, is replaced by digital content, by virtual world, and you are completely immersed. أنت منغمر بالديجيتال content, 3D content that's around you. Augmented reality, on the other hand, هي بتستعمل الواقع الحقيقي, like the real world, تستعمله كباكتروب, هو stage, وعليه يتم إضافة ال virtual content, 3D content. أنت بتكون شايف كل شيء حواليك, بس ال virtual content is being placed على الواقع اللي أنت موجود فيه. يعني ممكن أحط أنا models على الطاولة, أو any virtual object, information, images, videos, that can be triggered. هذول ممكن يتشغلوا بأكثر من طريقة. راح نشرح لكم هذا الحكي كله بالتريننج سيشنز. فاينلي عندنا الميكس رياليتي اللي هي تضم الاوجمنتد رياليتي. ميكس رياليتي هي الواقع المختلط, بيسكلي اوجمنتد رياليتي اوبجكتس فيرتشوال اوبجكتس انتر اكت, ذي اندرستاند, عندهم سبيشال اندرستاندينج للواقع اللي انت موجود فيه. فبيكون في عنده سبيشال مابينج, بتفاعل الفيرتشوال مع الفيزيكال. وانت كمان you can interact with it, يعني بيكون في علاقة تفاعلية بين المستخدم وبين الـ virtual content, وفهم الـ virtual content للواقع اللي انت موجود فيه. هذا في صورة مبسطة كتير لنوع التكنولوجيا ممكن الناس راح نستعملها في هاي المشاريع, وايش التريننج اللي راح يصير, وهاي التولز كيف راح ينتج أفكار بالآخر لحتى to produce innovative products, ومنها يصير في تمويل, ومنها تطلع spin-offs جديدة, ومنها تخلق فرص عمل, ومنها تحسن experience visitors في هذه المواقع, وخاصة عنا في موقع البترا. فندخل على training programs. Bye. Bye. Training programs. And they are designed to inform researchers, it will provide them the capabilities, the commercial وماركتنج اكسبلويتيشن لنتائج البحث اللي راح تطلع من الريسيرش اجريمنتس اللي قلنا عنها هلا قبل شوي. فراح يكون في سبيشال تريننج سيشنز في الاوجمنتد فيرتشوال رياليتي, في عنا حيكون في الانتاجبل كلتشرال هيريتج, وحيكون في عنا تريننج سيشنز في الهولوجرافي which is quite new, يعني ولسه ما وصلت عندنا كثير استعمالها في الاردن على شكل واسع, وهلا راح نحكي في التطبيقات اللي راح تكون فيها على شكل اكبر. من التريننج اللي راح يصير هذا والسكيلز راح يستفيد منها الناس تاخذها, راح ينتج برودكتس, راح ينتج ابس, راح ينتج سيرفيسز, راح ينتج افكار. هاي الافكار بالاضافه الى الافكار من الريسيرش اجريمنتس المتفق عليها راح تساعد على خلق شركات جديده, اوكي, ستارت ابس جديده, ومن خلالها راح يتم تقديم, راح يكون في كول اوف اكشن, بقدر الناس تقدم فكرتها. ذيز ايديز كان بي سبورتد funded, and finally they can be commercialized and launched. This gives an opportunity to researchers, to needs, to young creatives, to people who are being trained في هذه sessions لحتى to unleash high products ويفيدوا ويستفيدوا منها. Included activities اللي احنا عم نحكي عنها, في عنا virtual reality rooms, VR booths, هدول راح يكونوا متوفرين في المتاحف وفي المواقع نفسها, فبيعزز الاكسبيرينس تبعت الزائر. الاشياء الحلوه اللي كمان موجوده عندنا حتكون الاوجمنتد فيرتشوال رياليتي انتانجبل هيريتج, اللي هي الميديترينيان دايت, يعني الاكلات اللي احنا مشهورين فيها بالدول العربيه ودول البحر الابيض المتوسط. حيكون في عندنا اوجمنتد رياليتي فيرتشوال رياليتي سولوشنز, مثلا نتخيل انين زيت الزيتون يكون عليها اللزقه, فيمكن سكانت بتشوف انت هاي من وين اصلها, كيف انعملت. كل هذا الحكي حيكون فيرتشوال امبوزد وانيميتد وانتراكتيف, فالواحد بيتعرف على هاي الامور اللي مش موثقه بشكل جيد بطريقه مختلفه كليا, ذات از تكنولوجيكلي ادفانسد. حيكون عندنا اوجمنتد فيرتشوال رياليتي جايدد تورز, فراح تكون انت في السايت في البتراء, تمسك التليفون, تمسك الهيدسيت, وات ايفر بلاتفورم ذات يو ديسايد تو يوز, حتكون جايدد, حيعطي معلومات عن الموقع نفسه, حتكون interactive and it will help you enhance the experience تبعت الزائر لهذه المناطق. غير ذلك راح يكون عندنا 3D recontext, reconstruction أو recontextualization of القطع الأثرية. هاي لأول مرة راح تصير, إنه القطع الأثرية اللي انوجدت في المتحف راح يتم إعادة بناء من خلال experts, راح يقوموا بإعادة بناء الموقع اللي طلعت منه. أوكي. في
في قطعة أثرية مثلاً through augmented reality experiences or virtual reality أنا بقدر أشوف الكونتكست كله كامل وين من وين إجت هاي القطعة. ف it includes works of reconstruction and recontextualization لهي القطعة في مكانها. كمان activity هو الأركيو سينما. الأركيو سينماز إنه إحنا في الزائر لما يروح على بترا في كتير من الأفلام طلعت في بترا مثل أفلام Transformers, Indiana Jones to name a few. ف while visiting the site itself المستخدم they can see the scenes اللي تصورت في هذه المواقع. You can actually attend the movie itself where it happened بناء على المعلومات اللي راح نطورها reconstruction والليزر سكانينج اللي عم بتم بهاي المناطق. ف it's all being it's gonna be developed. بالإضافة ل view art cardboard excursions خلال السايت ممكن تتوزع الكاردبورد which is actually low cost, it's efficient, development تبعها كتير بسيط وممكن تعطي experiences كتير لطيفة لأي مستخدم سواء بالموقع أو برا الموقع. فهاي اعتمادها الكل بيكون على السمارت فونز وابليكيشن بنزل على التليفون بنحط النظارة and you can experience site while being immersed. One of also the interesting activities that are being achieved is the past orienteering, which is Archeo video game engine, basically gamification of archaeological sites. الفكرة منها إنه نستعمل تقنيات video games to enhance the experience of the users. It can change behaviors and so forth. إذا بتعرفوا geocaching أو basically moving around بمناطق it allows you to explore هاي المنطقة أو explore البترا بهدف إنه أنت راح تكسب نقاط راح تربح إشي راح يكون في interest points that attract the user to explore further and to use game elements to enhance the bigger image. عنا في كمان activity included by Living Labs and products راح تنتج من البارتنرز الثانيين. البارتنر تو على الأغلب اللي هو Space Time Elevator هذا في متحف الجيزة. Basically هيكون virtual lift المصعد هذا بتحرك through space and time. فأنت لما تطلع بالمصعد الفيرتشوال لفوق بتشوف المدينة على شكل أكبر أوسع على من تنتقل من مايكرو لميزو لماكرو ليفلز. As you move لفوق you see the city how it evolved وترجع في الماضي تشوف كيف كانت زمان كيف it's evolving هلا. It's one of the interesting activities. عندنا كمان AR smart glasses. They will be available to experience UNESCO cultural heritage sites بطريقة مختلفة. You can see information being overlaid in real time على هذه المواقع. ومن الأجمل الأشياء اللي صراحة محمسة جدا في هذا المشروع بالإضافة إلى جميع ما ذكر اللي هو holographic exhibitions. Holographic exhibitions, it will involve projections in holography technology. The content that's created the projects high or 3D models حتكون موجودة في booths. فأنت بتقدر تشوف القطعة من خلال light projections through the holography. It's a very advanced technique which we are excited to have here. عندنا كمان virtual archaeological reconstruction. فعندنا الموقع بيتم إعادة بنائه virtually and it will be imposed over هاي المواقع في الواقع. فأنت لما تروح على السايت يروح المستخدم بيشوف البترة مثلا كيف كانت قبل 100 سنة مثلا. بيقدر يشوف موقع قديم مثلا كيف كان قبل ما يتحطم أو فبترجع بالزمن and you view it in real time كيف how these technologies can enhance أو بقدر يرجعك حتى تفهم أكثر شو كان عم بيصير في هذاك الوقت. ف the reconstruction راح to involve laser scanning for accuracy, photogrammetry, ف scenes of life حيكون موجود في هذه المناطق. أنت بتشوف مثلاً الأنباط عم بتحركوا trading routes إيش عم بيصير how it's being traded. You can see Roman soldiers in other sites and so forth. فهاي بشكل مختصر هاي الاكتيفيتيز اللي راح تصير خلال الليفينج لابس بالإضافة إلى أفكار راح يطلع فيها المشاركين نفسهم. الأفكار راح يطلع فيها المشاركين it will be supported, it will be guided by the trainers, by the specialists. بالآخر راح يتم prototyping and testing لهذه الأفكار. It will be developed into products, راح يتم اختبارها. وبالآخر الأفكار will be supported and it will be marketed. The results will be commercial, basically. It will establish new job opportunities
فاحنا دخلنا هيك بـ Work Package تبعت الـ Establishing. فزي ما قلنا اللي هو Successful Innovative Products and Services راح يكونوا Tested, Experienced, وراح يطلعوا لحتى يأسسوا Businesses جديدة that will be supported by this project and funded. بالآخر, this is the main output of the establishing phase. And finally, we have the work package, the fifth work package, اللي راح تكون بتقريبا 2023, اللي هو capitalization and commercialization of these facilities and the projects. فالستارتبس هاي راح تتطور, راح تكبر, وراح الفكرة أنها تنشر استعمال هاي التكنولوجيا, هاي الابليكيشنز, هاي التطورات في المواقع السياحية المختلفة في ست بلدان إلى أكبر عدد ممكن من المستخدمين, وتوفر أكبر عدد ممكن من فرص العمل, وتنكريس basically the skills وديجيتال literacy للناس لحتى يقدروا يستعملوا هاي الاندستري 4.0 technologies اللي عم تطلع في أكثر من مجال, وخاصة في مجال cultural heritage and tourism في in our context currently. فالأوتوبيزيشن أكون في إيفنتس مشتركة بين الأردن, مصر, لبنان, البرتغال, إسبانيا وإيطاليا. حيكون في فاستيفال, أرت فاستيفال راح يصير بالآخر في عدة مناطق, أعتقد في الأردن راح يكون في بإدارة دائرة الآثار العامة, راح يعملوا بالآخر إيفنت في البتراء وراح ينعرض هاي البرودكتس راح تطلع كلها. في كمان institution of Crespium راح يتم تأسيسه اللي هو مختص بحماية التراث الثقافي intangible الغير مادي. فراح يكون في عنا ICT cluster Matrinius cultural heritage اللي iHeritage cluster اللي هو strategies and policies اللي راح تستخدم في حفاظ على هذا التراث. institution of Crespium اللي هو regional center for safeguarding tangible cultural heritage, هدف منه انه حتى يحصل together organize and disseminate information بمجال انتاج بالكالتشرال هيريتج في هذه الدول السته. ففاينلي راح يكون في database that people can access in technologically advanced methods. حيكون في action plan for the valorization of UNESCO Mediterranean cultural heritage and the iArt festival. It's a festival of digital arts بهذه المناطق. It's a cross-border festival. راح يجيب digital artists راح يكونوا مختصين أو يقدروا يستعملوا augmented virtual reality contents لحتى يعطوا شكل جديد ل for artistic scenes in those sites. So basically form of site-related audiovisual art. It will be accessible للناس off-site and on-site through multiple media platforms and devices. فحالياً إحنا شفنا إحنا وين قطعنا. خلصنا Work Package 0, 1, 2 is ongoing. Augmented brochures are being developed and they will be on provided soon. And we are entering the research agreements and training sections slowly throughout the next weeks. فرح يكون في training, رح يكون في creation of innovative products. رح يكون, it will be quite a journey. بس بالآخر the outputs are very promising and we hope everyone benefits and this project reaches a large amount of people because that's the aim, you know, to produce knowledge and to provide these services لأكبر عدد ممكن من الناس, to enhance people's experiences في هذه المواقع المهمة في بلدنا في جميع البلاد للparticipants. Thank you. لا شكرا نرمين. Of course, طبعا I don't expect that you follow everything based on just this presentation. ولكن ما بعتقد يعني راح تستوعب كل شيء في هذا المشروع بسبب تعقيداته وكثرة أنشطته. ولكن بهمنا شغلتين. الأولى راح أبعت لكم البرزنتيشن. نرمين عندك انت الايميل تاع جميع المشاركين بالله؟ يس موجودين. اوكي فبنبعث لك نسخه مجدده لانه امبارح طلب ناس يشتركوا.
فعادي رح نبعث البرزنتيشن in English, we will send the presentation and in Arabic, بالعربي بالإنجليزي. هيك تقدر تقرأها على راحتك لما يكون عندك فضاوة, وبصير يعني تقدر تعرف أكثر أهداف المشروع ومخرجاته. بنفس الوقت بدي أركز على أنه المشاركة المتواصلة معنا بالليفينج لابس. الآن الليفينج لابس هي عبارة عن ورش عمل, workshops. These are workshops that will discuss how we can apply the technologies, كيف نطبق التقنيات الحديثة في عملية ترويج السياحة. How we apply those technologies in the promotion of tourism in Qatar and other sites. دكتور بس ممكن لو تبعد على المايك شوي عشان الصوت مش واضح. Sorry. Thank you. فبالتالي بهاي الطريقة نحن منكون يعني حققنا الشيء الكثير بالنسبة للبتراء, لكن بهمنا أيضا أولا the applications that we create, التطبيقات اللي بنخلقها راح تستعمل كأساس للاستثمار. يعني نخلق منها طرق استثمارية بتجيب دخل, زائد التدريب اللي بنعمله. هو في ناس كتير بتخرجوا من الجامعات ما عندهم وظائف, فبالتالي نحن لما منقدم التريننج هذا التدريب, our training should allow people who do not have jobs to gain skills that maybe will help them. هلا تامر is a person in the private sector in ICT, and he tells me we very much need people who know VR to be appointed, to be hired. فإذا في فرصة للشباب إنهم يستفيدوا, وأي شخص بحب يستفيد من هاي الفرصة. هلا حتى بالنهاية يمكن ما نقدر ناخذ الجميع بالتريننج, لذلك المشاركة بالورش العمل ضروري. بعدين التجاوب على النماذج اللي بنطلبها والاستبانات. يعني هلا فأول شيء لازم ينعمل إنه الجميع لطفا please fill the form, عبوا النموذج حتى نعرف كيف نتعامل مع اهتماماتكم, نتعامل مع مقدراتكم, and so we can tailor the training up to you. This is why the training is postponed till February. لهذا السبب التدريب تركناه لشهر 2, لأنه بالأول بدنا نتعامل معكم و شركة ترميم تعمل بهذا المجال من 3 سنوات. هذا شيء رائع, خبرتكم ممكن تفيدنا. هلا بدي أحكي شغلة تانية ممكن إنه الشركات والأشخاص يستفيدوا منها. قريبا إن شاء الله رح تعلن دائرة الآثار عن مسابقة, وبعد ما نمشي شوية بعض المجالات اللي عم نحكي فيها الآن, بعد شوي نطلب منكم إنه يلي عنده تطبيق ذكي, those who have especially in Jordan, those who have an innovation as an application to be used for the VR, AR, holography in cultural heritage, then you will win. If you finish this, we will choose six contestants, and if you win, we will give you an amount of money to encourage you. إذن يلي بقدم يعني تطبيقات ذكية, أول 6 متنافسين راح يأخذوا جائزة نقدية مشان هذا العمل, ونحن راح نستعمل هاي التطبيقات. We will use those ideas in order to promote more investment and so on. أيضا بشجعكم تكتبوا لي. أنا طلال عكشي, I usually I often communicate with you. Write to me, but I cannot answer everybody. That's why when you ask me something, I might leave it for now to announce it in order to respond to you. Allah, one of the things that we will ask you soon
is whether you are happy with the Friday meetings. يعني اجتماعات الجمعة هل أنتم قبلينها؟ طبعا أنتم شكرا لكم. يعني في وقت العطلة جيتوا شاركتونا. Some people don't like that. ولكن we have to go by the majority. So we will send you a form. رح نبعث لكم نموذج. So you can tell us about how happy you are about this time. Now this is very important, and we will communicate with you. الآن الشيء الآخر اللي بدي أذكركم فيه إنه برنامجنا ما وضحنا بعد شو رح نعمل في كل session. We did not specify in every session what we are going to do. For example, today you didn't know we are going to submit. You did not know that we are submitting a presentation on the project. So very soon we will fill some of the gaps by telling you that we have some. I have, for example, Dr. Danny Asmar. We are grateful for him being with us, and we were going to ask some experts who usually work in programs like this to give us lectures. يعني راح تستمعوا إلى محاضرين قيمين وخبراء في هاي المجالات، وهذه يعني نوع من التدريب. بالنهاية أيضا نريد أن نسألكم رأيكم. يعني افرض حدا قدم فكرة، فبدنا نشوف شو أنتوا بتفكروا فيها. إذا توصلنا إلى بعض التطبيقات رح نطلب منكم تجربوها. يعني رح تجرب لي تطبيق أنا حضرته أو أخذته من شخص معين، حتقول لي أنا ما لقيته سهل. مثلا يعني نفرض أنه أعطيتك أنا جيم، لعبة. I gave you a game so that you could try it on your smartphone. You come back to me, we will give you a survey, and we will ask you, did you like this game? What is the problem with it, if there is any? وهكذا. يعني ماذا ما رأيكم في التطبيق اللي منبعث لكم إياه؟ فإذن إحنا أنتو you are our the people who will vote for us what to do and what not to do. And especially about Petra, we will show you some things we do in Petra and ask you, what do you think about them? وهكذا. If you send me some of your all these messages, I think JSSRC. أبو عبد الله، نبيل والمهندس لينا، إذا تقدروا تسجلوا هدول تبعتوا لي إياهم حتى أتابع أنا معهم بقدر الإمكان. هل في أسئلة الآن؟ ممكن أن هل اتفقنا JSSRC الجمعية، جمعية البحث العلمي؟ نعم دكتور. نعم. هاي التعليقات بحب أنها تنحط بإيميل واحد ترسل لي حتى أقدر أنا أتابع فيها. بكرة بتوصلك إن شاء الله دكتور. شكرا جزيلا، تسلموا. هل في أسئلة بتحبوا تسألوها؟ أطلبوا إذن لتتحدثوا ونفتح لكم الميكروفون. مساء الخير جميعا. أهلا، يعطيكم العافية. أنا حاب أعرف بنفسي بالأول، أنا المهندس عبد الله صومان، مهندس معماري، أحد مؤسسي شركة ترميم اللي علق فيها الشاب صاحبي قبل شوي. نعم. إحنا بشركة ترميم صرنا تقريبا يعني بالفكرة هاي ما يقارب 3 سنوات. تمام. حلو. ترميم هي منصة سياحية تخدم السياحة بشكل عام والسكان المحلي خاص، بتعمل على طور سياحية مناطق الأثر مهدمة بشكل خاص أيضا عن طريق
احنا بنعمل 3D موديلنج ودراسات تاريخية وبعدها نطورها بنعمل 3D موديلنج للمواقع الأثرية المهدمة كجبل القلعة معبد هرقل كذا. بعدها بننتقل لمرحلة عرضها بالتكنولوجيا الواقع الافتراضي والواقع المعزز. زي ما انتم شايفين هسه في شاب احد المؤسسين ايضا شير الموضوع هذا. هسه هذا الشيء عفواً، هل انتم بمدينة السلط موقعكم؟ احنا موقعنا حاليا في البيزنس بارك بعمان. اوكي جود جود تمام. فاذا في احد زملائي حاب يعلق كمان حمزه. اوكي يعطيك العافيه جميعا. انا برضه حمد البستندي احد مؤسسين ترميم. احنا بشكل عام لنا تقريبا 3 سنين بهذا المجال اللي هو تطوير منصه سياحيه لتطوير الخدمات السياحيه داخل المواقع الاثريه باستخدام الاوجمنتد رياليتي والفيرجوال رياليتي. هسه في ممكن سؤال اذا بسيط، يعني هسه بالبرنامج هذا هسه احنا راح نطور المشاريع اللي ماشيين عليها ولا راح نخلق مشروع جديد ممكن نطور فيه؟ يعني هاي الفكره، لانه احنا تقريبا مثلا بترميم ماشيين 3 سنين وان شاء الله كمان تقريبا 5 أشهر ل 6 أشهر راح نطلع بالبرودكت تاعنا في 4 مواقع ان شاء الله، راح نعمل فاليديشن الموقع. فالفكره انه صار اشتركت معكم هون بالاي هيريتج لنعرف الموضوع كيف، بس فهمنا البرزنتيشن تاعكم بدنا نفهم الموضوع كيف، هل سيتم او منتج جديد داخل المواقع الاثريه. وحسيت التركيز كمان جزء احنا على حاليا يكون فقط على البتراء ولا نعم المواقع الاثريه. نعم اعرف الوقت تاعه محدود والامكانات محدوده، فبالتالي تم اختيار البتراء كموقع، وصدقني انه هذا شيء كثير بالنسبة لسنتين عمل، لانه البتراء ضخمة والمعلومات اللي فيها، انه الموضوع مش بس موضوع اظهار شكل الاضرحة، لكن ايضا مهم جدا اعطاء المعلومات الموثقة والعلمية الصحيحة بشكل جيد. مشان هيك عندنا خبراء بالآثار وبالترويج السياحي بيشتغلوا معنا. هلأ أنتوا كشركات أول شيء رح نحاول نربط الشركات مع القطاع العام بطريقة أو مع الجامعات حتى يتعاونوا في القيام ببحوث بهذا المجال. ثانياً رح نحاول أنه نستفيد من خبراتكم، يعني لما تشوف نحن إذا كنا ماشيين صح ممكن تقول أوكي هذا جيد وتابعوا فيه. إذا مثلا اخترعنا تطبيق معين ممكن يتحسن بفضل مساهماتكم معنا، هذا بيكون إشي جيد. بس بالنهاية كمان أنتوا ممكن تقترحوا تطبيق معين وتتنافسوا فيه مع باقي الشركات ومع باقي الأشخاص اللي موجودين معنا، وعندما تجدوا أنه ممكن الاستفادة من هذه الأشياء في مكافأة، هي مش مكافأة كبيرة يعني بحدود 5-6 آلاف يورو اللي بتساعدكم أنكم تكملوا. بعدين أنتوا أيضا مرتكزنا، يعني ممكن أن احنا إذا اخترعنا تطبيقات خارج اننا نستفيد منها، ممكن انت تقول انا بدي اعمل سبين اوف من شركتي حتى اشتغل بهذا المجال. اذا هنالك فوائد متبادله ممكن احنا نستفيدها. بالنسبه لنا نحن فقط بدنا ننفذ المشروع، نحقق الانجازات المطلوبه وبعد ذلك بكفي. طب استاذ دكتور طلال ممكن سؤال برضو؟ تفضل. هسه برضو احنا عندنا خبره في مجال، يعني خبره منيحه كثير بموضوع، اكيد احنا مثلا معماريين بس بنفس الوقت انا مثلا كحمزه وفي بعض زملائي برضو اشتغلنا في مجال الفي ار والاي ار. نعم. فهل مثلا هذا الموضوع ممكن يكون متبادل بيننا وبينكم او بشكل عام في هذا المجال؟ الحقيقه احنا يعني اخذنا وعيننا اعلنا انه بدنا ناس يساعدونا، مثلا مين بده يحاضر مين بده يدير الجلسات بالوركشوبس كذا، فانتقينا كل الأشخاص اللي ممكن يشتغلوا معنا بالمشروع. لكن هذا ما بمنع التعاون
على أساس المنفعة المتبادلة زي ما قلت. يعني يمكن أنت تقرر ما بدي أحضر هالورش، لكن حضورها يمكن يفتح لك مجالات سبين أوفس بيزنس إلى آخره. على فكرة قريبا تلاقوها مفيدة، ورح نطلب من الدكتور خالد خريسات اللي هو كان صلة وصل بيننا وبينكم على انه يقوم ب باعداد وسائل ومنصات مشان الاستثمار، وهو راح يعرض المنتوجات اللي بتطلع من المشروع بما فيها اي شيء بيفوز بالمسابقه اللي ذكرتها، راح يعرضها عالميا حتى نجتذب، حتى إذا في مجال من الخارج استثمار بهذا الموضوع، قد يكون استثمار مشترك أيضا بيننا وبين شركائنا في إيطاليا وإسبانيا وهكذا. جميل، شكرا. شكرا دكتور، يعطيك العافية. يا هلا يا هلا. أي حد تاني؟ نعم، التدريب راح يكون أونلاين أكيد. مساء الخير دكتور. يا هلا، أهلين دكتور. استفسار صغير بس اتفضل. وبناء عليه، هلا أنا مثلا كشخص، أنا 3D drawing أوكي، اشتغلت مع أشخاص مثلا في رسم مناطق أثرية، جسور العشرة، الأبراج، نعم. عمان، نعم. إن إحنا كمصممين أو كرسامين إن دور معاكم راح يكون، ولا بس إحنا كمتلقين راح نأخذ المعلومات منكم؟ يعني راح نكون فينا work معكم ولا بس أول شيء كيف إمكاناتك بالتكنولوجيا المعلومات غير الرسم لوحده؟ هلا بتكنولوجيا المعلومات انا اوكي مش واو كثير، بشتغل على برمجيات معينه، يعني شغل برمجيات، يعني بس طيب. مختص مجال الدروينج اكثر شيء من تخصص الجامعي. احنا البرمجيات مثلا في دوره عن الريكونستراكشن، يلي هو انت بتطلع مثلا مع علمنا بالهندسه المعماريه السابقه، ممكن احنا نعيد منظر مثلا الخزنة الى ما كانت عليه لما تم بنائها، يعني واجهة مدمرة جزئية. هذا بده استعمال برمجيات وريكونستراكشن، هاي العملية. ايضا ممكن تلاقي ان الحقيقة الافتراضية والحقيقة المعزز عملها في شغلك، فهذا اللي منقدر نقدم لك. يا عنا تريني ببعض المواضيع يفيد منها بيكون اشي كويس صراحة دكتور. تريننج انا خاصة 2016 اشتغلت كمان بروجكت صغار، فانا هذا اشي محمس اني ادرب الشغلات هاي. ممتاز. انا اشي ممتاز يعني مادي يعني ممتاز بالنسبة لي. انا خدت عنا اول اشتغلنا هولوغرام بوكس. نعم. كيف تشبك الادوات التول عشان تفوت تستعمل الواقع المعزز، يعني اشتغلنا شغلات بسيطة فيها احنا. ما هو هذا هدفنا من المشروع، وهدفنا من جمعكم بهالورشة انه مع الوقت تستفيدوا بمعلومات اكثر، وثانيا مهم جدا انه تتلقوا تدريب ان شاء الله انه بعديها بتقدر انت تقوم بالعمليات اللي نحن راح نقوم فيها للبترة، ممكن تطبقها محلات تانية، ممكن في شركات تقول خبرتك اصبحت مفيدة لي وتستفيد منها بانه تعينك. زائد الدولة ممكن يكون مثلا هيئة تنشيط السياحة عندهم اهتمام بهذا، وهم استعملوا الفي آر على فكرة، طبعا مش هم اللي طوروا، هم استعملوا شركات اللي تقوم بالتصوير في مناطق مختلفة أثرية، وبعدين يحطوا على الويب سايت تاعهم بعض الفيرتشوال تورز. فإذا هذا هو الهدف، هذا الغرض إنه نفيدكم. يعطيك العافية. الله يعافيك.
هلا بدي اسال، هلا انتوا يعني اذا كانكم عم تستهدفوا الناس اللي عندهم 3D skills، ولا انه مثلا ممكن تصيروا تعتمدوا على تقنيات انه تصوير 360 درجه وهي الاشياء، ولا كل هذه هي جزء من العمل في المشروع؟ يعني مو شرط انه الواحد يشتغل 3D مثلا، يرفع البتره 3D بكل الديتيلز تبعها وهيك وهي الاشياء، انه احنا بنعلمكم هاي الاشياء. هلا انت طبعا لوحدك ما بتقدري تروحي تقولي بدي ارفع 3D، لانه اذا بدك تستعملي درونز بدك شركات تساهم معك الى اخره. لكن انت اذا اتقنتي بعض التقنيات، يعني مثلا افرض اعطيتك صور من الدرونز ومن صور مختلفه، انت بتقدري تحوليها ل 3D؟ واذا بتقدري يمكن في هنالك جهه قد تستفيد من خبرتك، قد تستفيد من المهارات اللي طورتيها. احنا بدنا نطور مهاراتك. تمام. هلا بخصوص هلا هاي الاجهزه وهيك، بما انه التدريب رح يكون اغلبه اونلاين ريموتلي، نعم. هلا كيف ممكن مثلا احنا نجرب الاجهزه تبعت الفي ار وهي الاشياء ونشوف شغلنا اذا كيف بيكون على الاجهزه وهيك؟ هو مزبوط، بس في يعني نحن منفرجيكي البرمجيات اللي ممكن تستعمليها ومنعلمك كيف تستعمليها. هلا يعني اذا بدك انت مثلا نظارات، في كاربورد بوكسز رخيصه تستعمليهم. بعدين اللي نحط 5-6 بوثس اللي يجي الناس ويختبروا أكثر مما إحنا بنقدر نعطيه. يمكن بده يصرف شوية ببلاش، التدريب كله راح يكون مجانا. ما نكونش مستعجلين على رزقنا زي ما نقول، يعني شوي شوية رح تشوفوا تفهموا أكتر إيش عم نعمل، رح تشوفوا تندمجوا أكتر معنا هلا دور الدليل السياحي. في ناس بيسأل إنه طيب أنا افتراضية، طيب افتراضية ما يجب أن تكون مبنية على الحقيقة، شيك بطريقة ما، يعني انت مش موجودة في البترة او انت مش موجود في البترة اللي منقدم لك اياها على الكمبيوتر على السمارت فون، هي عبارة عن تعكس ما ترى في الوضع. الدليل السياحي اللي عندنا رح يعمل لنا محاضرة انه كيف افتراضياً انتوا بتقولوا له لا هذه مش كتير كويسة، ليش ما تعمل كذا، حتى نقدر. هون الزميل اللي معان بيقول انا الفريق اللي بيشتغل معنا، اذا تبعتي لي ايميل خاص @akashi@gmail انا ببعت لك بوصلك مع المهندس اللي عم تصور لنا بعد التصوير تحت، ممكن انت تتحدثي معها. بنفس الوقت يعني اوصف الفيرتشوال رياليتي الجولة السياحية التالية. هل بتعجبكم؟ بتقول الخزنة زيناها زينا مناطق أخرى مثلا، يعني فهذا كله برجع أنه إحنا بنعملها افتراضيا راح تكون نتيجة ناقشتنا معكم أفضل. هذا اللي بدنا إياه. أوكي. السلام عليكم. أنا عندي السلام. هلا أنا اسمي شهد الخطيب، عندي سؤال. هلا أنت نعم. قبل شوي حكيت إنه في مسابقة رح تكون بمجال الآثار على التطبيقات الذكية. هلا أنا
عندي خبرة يعني بمجال التطبيقات الذكية، بس السؤال هلأ هي رح تكون المسابقة على مستوى مثلا الأفكار الذكية بمجال الآثار، ولا لازم يكون بمجال الكلتشرال هيريتج التراث اللي هو يعني مثلا في مثلا بدنا غير يعني من أغاني ورقصات وطعام وملابس فن، انت بتنقي التطبيق اللي بيعجبك. كنت تقولي انا بدي اعمل تطبيق جمال البترة او جمال الاثار، تطبيق للمتاحف، هذا كله انت بتقرري. ممكن تقولي انا بدي اعمل فيرتشوال رياليتي روم لمتحف تاريخ، برجع إليك. وإذا أنت فزتي لأنه راح نحط شروط ومحددات وترمز بريفرنس، رجعي أنت بتقدمي فكرتك، إذا طبقت مع الفكرة بالنسبة للجنة التحكيم بتاخد على هذا الشغل. طب التطبيق هذا بصير بدنا نحطه في نص، ممكن حتى نبحث بقضية انه انت ايش بيطلع لك اذا في شركة استثمرت في التطبيق اللي اخترعتيه انت، فنحن ممكن نتفاوض بهذه لازم يكون شغال. بدي اعرف عن شركات تعمل شركات بالجامعات، في خبرة بالاي تي، خبرة بالهندسة المعمارية، بالاي تي، هذا كله بدنا انه ننتهي فيه من خلال الوركشوبس اللي عم نعملها الان. مرحبا. تفضل. انا معلش اوضح الموضوع، انا بس ما فهمت من الوقت الحالي لوقت التدريب بشهر 2 كيف ممكن يتم قبولي بالتدريب، لانه صعب كلنا نتقبل كما تم كما تم التوضع. انا راح اعمل جهدي اقبل الكل، بس اذا انت ما حضرت الورش معي، اذا انت طلبنا منك معلومات عنك وما قدمتها، اذا طلبت منك سيرفي الناس تكره تعبي بنات، لكن عادة لما تفكر فيها كلها عبارة عن 10 دقائق. أنا بتفيدني، طب أنا ما بدك تفيدني وبدك تستفيد مني يعني هذا، فبدي أنا مساهمتك، كل ما ساهمت معي أنا بس، ما بدي أحرم حدا من أنه يتدرب، لكن شرطي الوحيد أنك تعاون معي بس، هذا اللي عم بقوله. وبشهر 2 إن شاء لا قلتك، حتى نحن عم نحاول منروج للفكرة بجامعات بالخارج، من الخارج ونفيدهم، لأنه عرف هذا مشروع دولي مش مشروع بس للأردن، وفيه 6 دول. طب أنا ليش ما أجيب ناس من برا أيضا يحضروا التدريب؟ فأنا ما بدي أحرم حدا، وطبعا مش كلكم تحتاجوا تدريب، أنتوا عندكم خبرات يا ما شاء الله، بجوز أنا أطلب من بعضكم ممكن تقدم لي دورة ساعة تحكي لي فيها عن خبرتك، زي الشركة اللي تفضلوا هلأ يحكوا، ممكن نتعاون معهم بهذا المجال، ممكن نطلب منهم يعطونا محاضرة في الورش هذه عن العمل اللي عملوه. فأنا هذا كله بتابعه يعني، مش راح أتركه هذا. فأنا بس عم بقول تعاونوا معي حتى أتعاون معكم بس، ما يعني أنا عم بقدم دورات ببلاش لأي شخص بيحتاجها، وبس بتأمل إنه تتعاونوا معي بهذا المجال. حابب أخلي الدكتور داني لو تفتحوا المايكروفون إذا بقدر يتواصل معنا. معلش دكتور أنا عندي بس مداخلة بسيطة. تفضلي. بالنسبة للأشخاص أساساً مش من داخل الأردن، يعني أنا من ليبيا. نعم، أنت مرحبا
تحب فيكي ما في مشكلة عندها. ما هذه هي الفكرة أني أنا لما حكيت أن التدريب أوكي أونلاين، لكن هل برضو الموضوع كله حاجة على البتراء فقط وأنك تجربة أن نتعلموا فيه البرامج كلها على البتراء فقط؟ أولاً أولاً نعم، لأنه نحن محددين أنه ما بنستطيع نشتغل على حساب المشروع خارج البتراء، يعني تمام. ما بيزبط. لكن الفكرة أنه مثل ما أنت بتستعملي هاي التقنيات للبتراء، تستطيعين استعمالها لأي موقع آخر إذا توفرت لك الإمكانيات. يعني مثلا بدك درون، طيب إذا عندك أنت شارية درون وبتقدر تصوري فيه، في طبعا جهات أمنية بتتدخل بالموضوع أنه بتسمح أو ما بتسمح، لكن إذا سمحوا لك أنك تصوري، هيك صورتي وقدرت تكملي بنفس الطريقة اللي نحن بنشتغلها. هلا الشيء الوحيد المقتصر على الأردن إنه المكافآت اللي بنحكي فيها هي فقط للأسف للأردنيين. أوكي؟ تمام. بس هذه هي. تمام. أنا دكتور نسرين حسن رسم التوثري. أهلين، بعرف. كيف حالكم؟ يعطيكم العافية. يا هلا. أول شيء فكرة رائعة، وإن شاء الله إنها تكمل للآخر وتطلع علي الله. نعم، على فكرة الدكتورة نسرين والسيد سامي الحسنات الفلاحات آسف إلنا، لأنهم بيشتغلوا بسلطة إقليم البتراء وبالمحل، رح يدعموا كل الفرق اللي رح يشتغلوا في التصوير، وحنا شاكرين لهم. سيد سامي الفلاحات هي مديرتي. نعم، مديرة مركز التوثيق الأثري والدراسات. بس أنا بدي أسأل شغلة، هل الداتا اللي راح تطلع كلها اللي راح يتم تجميعها، إحنا كسلطة إقليم بتراء كيف ممكن نستفيد منها؟ يعني أنا مثلاً كتوثيق أثري راح يكون عندي نسخة منها هاي الداتا بعدين عشان أربطها على الداتا بيس اللي عندنا؟ النتائج نعم نعم yeah. كلها راح تكون عندنا صح؟ مش الصور الرو زي ما بتقولي، لكن النتائج لـ 3D products، عرفتي الـ 3D products؟ لا يعني أنا مثلاً زي الناس، يعني ممكن إني أشوفها بس على الويب سايت ولا تأخذ الداتا كمان، يعني مش في الداتا 3D يعني point clouds نعطيكي إياهم. أيوة. إحنا دائماً نشتغل هيك للآثار وللمراكز الحكومية، يعني مش بس إنه بتتعلموا كيف تستعملوا هاي الأشياء إذا حبيتوا تتعلموا، ولكن ايضا تحتفظوا فيها، تحتفظوا بالنتائج ضروريه. هاي صراحه احنا على الداتا بيز اللي راح نعملها ان شاء الله، احنا مفكرين انه بدنا نربطها عليها ان شاء الله. ممتاز. يعني لا ان شاء الله يعني بدنا نمشي في هذا المشروع ان شاء الله. كويس. مرحبا. يعني نعم تفضلي، بتوفر علينا كثير خطوات فيها هاي. عفوا. مرحبا، مساء الخير دكتور. اهلا، مساء الخير. معك هبه هارون. أهلين. انا وسيم بيضين. مرحبا. هلا. دكتور كيف حالك؟ اهلا دكتور. انا اول شيء بحب اعرف عن روحي، انا طالب دكتوراه تاريخ في الجامعه الاردنيه عن الحج المسيحي للاراضي المقدسه، رساله الدكتوراه. حلو. وانا في نفس الوقت تور جايد ليكتشرر في كليه عمون، وبدرس ميثولوجيا نبطي ويوناني وروماني. نعم. هلا حضرتك بتقول انه التركيز بده يكون على البتراء، وعندي نعم. التركيز بده يكون على الخزنه طبعا بما فيها من منحوتات وما فيها من تماثيل الى اخره. انا شخصيا بعرض خبرتي في تدريس الميثولوجيا النبطيه واليونانيه والرومانيه فيما يتعلق في المشروع تبعكم. ويز. وما عندي مانع انه نشارك فيه. تحبي تعملي محاضره؟ ابعتي لي ايميل انك راغبه في تقديم محاضره، اعطيني فكره شو الكونتنت تاع المحاضره وبكون شاكر جدا، ومن رتب لك برنامج
يوم انك تحكي فيه. اوكي زي ما قلنا راح اسالكم عن موضوع الجمعه، نبعث نموذج صغير بتعبوا فيه انه امتى افضل الايام لكم. في السابق كنا سالنا وكان عندنا مجموعه اقل من هيك وكلهم ما اعترضوا انه يكون عندنا محاضرات يوم الجمعه، لكن في حاليا بعض الزملاء عم بيقولوا صعب شويه، بجوز نغير، ولكن بضل البرنامج بوصلكم حتى تحاولوا انكم تشتركوا معنا حسب المطلوب. البرنامج الحقيقة ما بسمح للسفر لإلكم، يعني هو في سفر اجتماعات للي بيشتغلوا بالمشروع محدودة جدا، حتى مع الكورونا عم نحاول نعملها كلها أونلاين، لحد الآن ما اجتمعنا بطريقة شخصية أو حاولنا السفر بسبب الكورونا، وزي ما بيقولوا بعد عن الشر وغني له. دكتور يعطيك العافية. أوكي رح نسألكم عن هاي الأمور. بقدر أعطي مجال للدكتور داني أسمر يكلمنا شوية؟ افتحوا الأيوة بليز. مساء الخير جميعا. مساء دكتور. أول شيء دانيال أسمر، أحكيكم شوية عني. أنا من لبنان، من جامعة الأيوبي American University of Beirut. الباكراوند تبعي is in computer science and engineering. أرلي من القريبة بشتغل بال developing products IT و ICT product background. شغل كذا مشروع بال ENI يعني funded from the European Union starting 2009 all the way until now. عندي مشروع كان الماد جيمز، ما بعرف إذا سامعين فيه. أول مشروع اشتغلت فيه اسمه International Augmented Med. We collaborated with 14 partners across 6 countries: لبنان، الأردن، إيطاليا وإسبانيا والتونس وفلسطين كمان. We're developing cultural heritage products or products with cultural heritage background, augmented reality, virtual reality. We have reconstructed the روشي روك بلبنان، the pigeon rock اسمها اللي بتشوفوها على العملة اللبنانية. It was a we used a drone to fly above a very long, very high rock, almost 30 meters in height, where we flew, took pictures, and through photogrammetry, we developed a 3D model of the Roshi Rock. And then we placed it into a Unity gaming engine for people to visit, the virtual visit of the rock. So this gives you an idea, تعطيكم فكرة عن كبر المشروع، كبر الحجم، الكالتشر هيرتج أوبجيك اللي عملناه له 3D reconstruction. كمان عملنا AR وvirtual reality reconstruction ببيبلوس، بالرومان تياتر ببيبلوس، اللي هو one of your partners I believe، حدا من الأعضاء كمان بالاي هيريتج is ببيبلوس، وراح راح يصير في أشغال كمان ببيبلوس بلبنان. وهونيك in 2012 عملنا a augmented virtual reality applications for the virtual reconstruction of the Roman theater، يعني التياتر الروماني ببيبلوس بلبنان. من 2019 تقريبا 19 اليوم عم نشتغل على مشروع جيمفيكيشن، تجهيز العاب بغاية ثقافيه بكاميرا وبايطاليا وباسبانيا. صرنا عاملين لحد هلا 40 لعبة، يمكن كلمة بسيطة rather gamified experience، يعني experience في تعليم وثقافة من خلال لعبة إذا بدكم، ولعبة ثقافية. هالشهر وشهر الجاي بكون خلصنا الألعاب، and I would be happy to share alpha versions for you تقدروا تجربوا هالألعاب. بالأردن اشتغلنا بأم قيس وبعجلون، وبعدنا بالحقيقة جمعة الماضية كنا بأم قيس ورجعنا رحنا عجلون وعملنا demonstration للجيمز. وافتكر الدكتور أحمد فريوين من جاست يونيفرسيتي معنا بالاجتماع اليوم،
تتواصلوا معه إذا بدك you want to get some تتعرفوا أكثر على الجيمز اللي عملناهم بالأردن. وهذه هي هلا أنا اتصل فيه دكتور طلال ومشكور وأنا very happy to collaborate with iHeritage. بالحقيقة هالموضوع أنا والinitiatives اللي عم تعملون thank you for the wonderful presentation اللي عملتوها اليوم. عن جد شيء بفرح القلب الواحد يشوف شو الأشغال اللي عم تعملوها شو نايمين تعملوهم بالسنتين. It's a very ambitious project وبدو في كتير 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 شغل بدو ينعمل تنقدر نوصل على هذه الأوتبوتس أو توصلوا على الأوتكمز اللي حاطينهم. بس أنا على ثقة إذا بلشتوا تشتغلوا وحطيتوا راسكم فيها أنه فيكم تتمموا هالأوبجكتيفز اللي حطتهم دكتور طلال. You have a very firm, very good leadership with دكتور طلال بالأردن and ومديرية الأثار كمان بالأردن. أنا أكيد أنه فيكم تصالوا على النتائج اللي حاطينها براسكم. أنا موجود للمساعدة شو بدكم رح كون موجود بالليفينج تحت صرون المساعدة من I'm very happy to collaborate especially أنه في احتمال أنه يكون أنا عم ساعد بال iHeritage بلبنان. نعم يعني بس this is إن شاء الله نتمنى ذلك يعني حتكون مشارك فعلي معنا إن شاء الله. إن شاء الله طبعا من جهة لبنان. شكرا كتير دكتور. أكيد راح نطلب منك إما محاضرة أو محاضرتين مع مساهمتك في نصحنا لما إذا زلينا أو أخطأنا منحب نستفيد من خبرتك أو إنك تنصحنا شو في إمكانات ممكن نطبقها في الأردن. في السيدة سامية فلاحات اعذرينا أنا مش شايف كل الأشخاص اللي على الشاشة إذا بتحبي تحكي شيء بنيابة عن محمية البتراء الأثرية كونها أحد المؤسسات الداعمة للمشروع بشكل قوي. دكتور يعطيك العافية. دكتور سامعني؟ أيوة تفضلي تفضلي. رح يكون لأنه أعتقد أنه أخذ ويعني لازم ننتقل لأشياء تانية في حياتنا وفي أشغال كذا. دكتور اليوم إحنا بنشتغل مع المهندسة هنا كان عندي شوية أسئلة على الليست اللي معها. نعم كان في مغر النصر تعرف قديش المنطقة واسعة. كل مغارة راح تنشغل لحالة ولا تنأخذ هو لأنه نحن مكلف بالتصوير الداخلي يعني داخل التصوير لكل الخارجي المغر. عفواً لكل المغر كل وحدة مغر النصارى يعني إذا مش عارف أنا كم وحدة أنتوا يعني بتتصوري كم واحدة عندكم؟ منطقة الحبيس ومنطقة مغر النصارى فيها كثير مغر كثير يعني. لا إحنا بدنا ننقي أهم أشياء خاصة الوجهات الجميلة. مثلا بذكر الأرمر فساد هاي اللي فيها الدروع المدورة هاي مشهورة كثير بضلهم يحكوا عنها. يعني ما بدنا نعمل كل حرفيا كل قطعة يعني لا الرئيسية. انتو اللي بتناقوا انا قابل فيه يعني بمعرفتك 3-4 محلات رئيسية بيكون كافي. اتفقنا. دكتور القائمة ما فيها التركماني. والله مزبوط انا اسف. تعرف في هاي شايف التعاون يعني مع اني التركمانية زايرها 100 مرة لكن لأنها بآخر قصر البنت وطالع ما كملت وهذا خط لا رح طلبها. نعم الدكتور بلال عشان الدرون يغطيها إن شاء الله. أوكي. أوكي. شكرا دكتور. هيك منكون انتهينا. شكرا لكم.
وإن شاء الله أنه بنبقى مع بعض بكل هاي المرحلة، فيها شغل كتير مع بعض وفيها تضحيات منكم إنكم تحضروا هاي الوركشوبس، ولكن كل أملي إنكم يكون يعني كلنا خبراتهم وآخره. أوكي يعطيكم العافية جميعا، مسيكم بالخير. أهلا أهلا، مع السلامة.